لك شغل بقعة وطأ للمداوية الخيم في بلادي. لا قلت بجزع في طريق القدم، خذ حق ودينا عنادي. قالوا لي أهل الكبر وأهل الردى هذا غلط منك وغادي، اطرح بنادق واتبع الغدا ولا تكتبت في المحاسن. أنا يصير العرق كله كده ولا تقع فوضى وبادي، وهذه الحرش تصبح طلول الندى تنشر خبر مثل الروادي. يتفاخروا بالكذب وتواجده حتى القلم جف المدادي، منهم ومنه رب كادي كذا وتطورت كادي بكادي. في الوجه يتقطب بعمره فدى ودبر الحيلة مفادي، وطين ماسك في قرابة ودى دار الصديق أكبر معادي. باقي الجمص الكف ورجم العدل بالزور وأعمال الفساد، ومن نسي ربه خاف أجحد والفجر هو راس الكيادي. لدى يمين الحشر ما له يده ويحسب ان العهد عادي، والمبعد أقرب والقريب أبعد. في ذمة أصحاب الأيادي جعل لهم هومة عدالة بدأ يقرصهم في كل وادي. والرب يشهد والسماء تشهد على من السادة مسادي. من صفق الجمهور له واعتدى زاد الصبر والمر سادي، والقب والحنظل يذوقه بدا لا ما تعشاه الشوادي. من بعد يا سايق من الضيق غدا في مقدم الجيب الرمادي، من صامح الردة صليب جردادي واجه أخشام السنادي. لازم متى الخصيم ركده في طيب ولا في سدادي. قال لازم متى الخصيم ركده في طيب ولا في سدادي. للضيف قدره لا وصل يسعده، من له قسم في الجود جاد والحد يبا خصمه وحرب ابتداه وحنا تجاهه بالرشادي. نسقيه من ذي حره يظهر صرت الجرامل والكنادي. الخط ثاني يا القرير الهدى واحتد من قاع الزيادي على الطاهر مروان احمد. سلم على القوم العوادي وانزل سفار الروق من لنجدة، وانحيت في وادي منادي وادي مري من حل فيها رغدة تحميه صبيان المعادي. وظهر جبل عالي به المشرق بهران منفوح النجادي، منه ترى كيفه ودور الحدا والظهر سالم والمرادي، وعطارسي ما كودها السنة بالمسك ورياح الزبادي. على ضمانة ناصر الفرد كلا وله فيه اقتصادي، والشيخ له قسمه ولو زيد من حيث ظني واعتقادي. تحية المبعد صفاح اليدا تهتم من أعماق الفؤادي، ولا سخط نومي من المرقدة وطير النوم القهادي. ما طاعني من جنبي يتنهد ما المجضع في بجادي، في جانب الظلمة خريفة يدا والصيف من قبله منادي وجانبي. حين السحاب رعد هزت عيافر النوادي. قال ما طاعني من جنبي يتنهد ما المجضع في بجادي، في جانب الظلمة خريفة يدا والصيف من قبله منادي وجانبي. حين السحاب رعد هزت عيافر النوادي. وحسب ما قال الجميل أفيده لجل الوفا ماسك حيادي، أرجوك عن زار الكلام أبدا دونك سمعت العبادي. مرت وجهه والزمان انكدى ودى ناره في البوادي، ما عاد حد في الحق يتمرد ولا يجي فيه السعادي. والشيخ ملزم للغريم أبتدى يلزم مشايخنا الجدادي. لا تحسبوني من بني ما حدا ولا وعا قهوة وزادي، أرسم على صفحة حروف أبجد مدفع فيه الحد اضطرادي، واني على مبدا ولن يفقد لا غير ما يكسر وزادي. قال واني على مبدا ولن يفقد لا غير ما يكسر وزادي، ما عاد لك عوض ولا سيودة والمذهب القيفي قيادي. اما وقام الحق سيف احمد ولا فلسطين من حمادي، حمدان لنحساه وانا اهداه مزرب على الطارف وصادي. مصادر التموين والموردة من حيث تحكيه الرفادي، ولك بي من ذي معي مسندا حيث المودة والودادي. يا كم مشعب ياسر المضمدة اخواني القوم الجيادي، لمباهم الطارف وبن قايدان جو مثل عمدان الجرادي. واختم وصلي والصلاة يدايا ناس من صلى التفادي. على محمد كل ما غرد في الحج باكر والكدادي. السلام عليكم. أخواني المستمعون.